من جديد يا عبد الله. كيف حالك يا صديقي؟ هيا بنا نتعرف على عالم الطيور. ديك. ردد معي يا عبد الله. ديك. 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 بطة. ردد معي يا عبد الله. بطة. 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 حمامة. ردد معي يا عبد الله. حمامة. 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 دجاجة. ردد معي يا عبد الله. دجاجة. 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 عصفور. ردد معي يا عبد الله. عصفور. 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 وزة. ردد معي يا عبد الله. وزة. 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 ديك رومي. ردد معي يا عبد الله. ديك رومي. ديك رومي. ديك رومي. والآن يا عبد الله، هل أنت جاهز لنتعرف على حيوانات الغابة؟ هيا بنا.